اوئے، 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 ڳالھا تھی ڳیا جوان، ڳالھا۔ السلام علیکم گائز، میں ہاں محمد کاشف، آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل محمد کاشف سرائیکی ولاگ۔ تے بسم اللہ پڑھ تے دا ولاگ کریں سٹارٹ۔ تے جنہاں بھائی ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو تے اڄ دی مزیدار ویڈیو کریندے ہیں سٹارٹ۔ ہاں گائز، تے ہݨ تیاری میری تھی چکی ہے، دھاں پاں گھدم تے کپڑے دا جوڑا ہک ولا ایہو جیہا ݙو کلر دے ہن تے او پا گھدے سے۔ تے ہݨ ڄلدے پئے سے ٻاہر، ٻاہر دا کیا سین ہے او تساں نال شیئر کریندے سے۔ پچھلے دی اوئے۔ میں ہݨ پہنچ ڳیا لاٹ تے اے تساں ݙیہدے پئے سو کیا چائی ودے؟ میں چائی ودا ککر دا مسواگ جو کریندے نا، او چائی ودا تے زمین وچ آیا ودا۔ تے اڄ تساں کوں ٻیاں کجھ چیزاں ݙکھیندے سے۔ تے اے ٹرالی والا ویندا پئے تے اساں ہݨ ڄلدے پئے سے۔ اے اتھاں سامݨے انہیں دی ٹرین لڳی کھڑی ہے۔ اچھا جی، اساں پہنچ ڳئے سے ہݨ ٹرین تے، ڄلدے سے، آ ونڄے گاڑی تے، ݙیکھدے سے کیا ہے۔ اوئے، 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 ڳالھا تھی ڳیا جوان، ڳالھا۔ ہاں ویور، تے ویڈیو اساں بݨا گھدے سے، او پچھوں تساں ݙیہدے پئے سو ٹرین چلدی پئی ہے، تے میں ہݨ ڄلدا پیا ہاں، پاݨی تریہہ لڳ ڳئے، پاݨی اتھوں پیندے سے نلکے توں جتھوں پہلے پیندے رہ ڳئے سے، تے ہݨ ڄلدے پئے سے واپس۔ تے اتھیں کریندے ہیں ایں ویڈیو دا اینڈ۔ تے امید کراں تساں دوستاں کوں ساݙی ویڈیو اچھی لڳدی ہے، جے ساݙی ویڈیو اچھی لڳدی ہے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ ولا ملسوں ایجھے ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔